السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ من رحمان آزگ۔ مرچی چارشنبے 10 جولائی ءَ۔ درستاں چہ پیسر سرحال۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ تیوگیں وزارتاں ایمانداری ءُ ذمہ واری ءِ درشانی کنگ کپی، ہچ بے پرواہی اوپار کنگ نہ بی۔ پاکستان امریکہ انفنٹری رائفل کمپنی ایکسرسائز 2024 ءِ آسری مراگش نیشنل کاؤنٹر ٹیررزم سینٹر پبی ءَ برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان جنرل آفیسر کمانڈنگ 17 ڈویژن بوتگ۔ پشاور ءِ دمگ حسن خیل ءَ ناشرکارانی ہلاپ ءَ سی ٹی ڈی ءُ پولیس ءِ آپریشن، سئے ناشرکار مرگ ءِ دپار، دو پولیس کارندہ شہید۔ گوریچانی وزیرستان ءَ ناشرکاراں گوں مقابلہ ءَ شہید بوتگیں پاک فوج ءِ کیپٹن فوجی شرپ ءُ شان ءَ گوں کل ءُ کسارت کنگ بوتگ۔ نماز جنازہ ءَ مزن وزیر، وزیر دفاع ءُ آرمی چیف ءَ بہر زرتگ۔ دومی نیمگ ءَ زرباری وزیرستان ءَ ناشرکاراں گوں جنگ ءُ چوپ ءَ سئے ورنا شہید بوتگ۔ نوکیں وامانی واستہ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ ورچوئل گپ ءُ تران ءَ مزنیں پیش رفتے بوتگ۔ I am F ءِ کارمنداں وام ءِ منظوری ءِ واستہ گرین سگنل داتگ۔ بنجاہی سرکار ءَ مشکلیں جاورحال ءِ سبب ءَ وزیر، سفیر ءُ سرکاری افسر درملک ءَ روگ ءِ واستہ اکانومی کلاس ءَ سفر کنگ ءِ پرمان داتگ۔ غزہ ءَ اسکول ءِ نزیک ءَ پناہگیر کیمپ ءِ سرا برزی ارش، 29 فلسطینی شہید ءُ بازینے ٹپی۔ ورلڈ چیمپئن شپ آف لیجنڈز ءَ یکشلا سوبمند بوؤکیں پاکستان چیمپئنز ءِ ٹیم اولی برا پروش ءِ دیمپان، زرباری افریقہ ءَ پاکستان 9 وکٹاں چہ پروش داتگ۔ نوں سرجمیں ہالاں دلگوش کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ کابینہ ءِ دیوان ءَ گوشتگ کہ ملکی دیمروی ءِ واستہ کجام ہم وزیر ءِ نیمگ ءَ چہ ہچ بے پرواہی اوپار کنگ نہ بیت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ملک ءِ دیمروی ءِ واستہ وزارتانی نیمگ ءَ ایر کتگیں ٹارگٹانی بابت ءَ 100 درسد آسر لوٹی، کجام ہم محکمہ ءِ نیمگ ءَ بے پرواہی اوپار کنگ نہ بیت۔ کابینہ ءِ دیوان ءَ گشتانک دیان ءَ آئی ءَ گوشتگ کہ ملک ءِ معاشی گہتری ءِ واستہ ہچ نہ کنگ بے انصافی بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ کراچی بندن ءَ درآمدات ءُ برآمدات ءِ ڈیوٹی ءُ ٹیکس ءِ مد ءَ سالینہ 1200 ارب کلدار ءِ کرپشن کنگ بوہگ ءَ اِنت۔ مارا گوستگیں ہفتگ ءَ یک ادارہ ءِ رپورٹ رستگ کہ آئی ءِ تہا سالینہ ارباں کلدار ءِ دزی ءِ انکشاف بوتگ۔ پاکستان امریکہ انفنٹری رائفل کمپنی ایکسرسائز 2024 ءِ آسری مراگش نیشنل کاؤنٹر ٹیررزم سینٹر پبی ءَ برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان جنرل آفیسر کمانڈنٹ 17 ڈویژن بوتگ۔ I S P R ءِ ردا دو ہفتگاں چہ برجاہ بوتگیں مشقاں ناشرکاری ءِ ہلاپ ءَ مہارت ءِ تبادلہ کنگ بوتگ۔ اے مشق 29 جون ءَ نیشنل کاؤنٹر ٹیررزم سینٹر خیبر پختونخوا ءَ بندات بوتگ انت۔ دوئیں پیشہ واریں فورسز ءَ اے مشقاں مزنیں جوش ءُ جذبگ ءِ گوما بہر زرتگ۔ امریکہ ءِ سی جی 34 انفنٹری ڈویژن میجر جنرل چارلس ءَ ہم آسری مراگش ءَ بہر زرتگ۔ مراگش ءَ ورناہاں وتی بودناکی ءِ درشانی کتگ۔ مشق ءِ مول ءُ مراد کارروائیانی گہتر کنگ ءُ ناشرکاری ءِ ہلاپ ءَ تجربگاں چہ نپ ءُ سیت چست کنگ اِنت۔ I S P R ءِ ردا اے تبادلہ دوئیں ملکاں درپیشیں ناشرکاری ءِ ہترہ ءِ دیم ءَ دارگ ءِ ہاترا المی اِنت۔ گوریچانی وزیرستان ءَ ناشرکاراں گوں مقابلہ ءَ شہید بوتگیں پاک فوج ءِ کیپٹن فوجی شرپ ءُ شان ءَ گوں کل ءُ کسارت کنگ بوتگ، وہدے کہ زرباری وزیرستان ءَ ناشرکاراں گوں جنگ ءُ چوپ ءَ سئے ورنا شہید بوتگ۔ I S P R ءِ ردا زرباری وزیرستان ءَ ناشرکاراں گوں جنگ ءُ چوپ ءَ پاک فوج ءِ سئے ورنا شہید بوتگ۔ شہید سپاہی اسد اللہ ضلع مٹیاری، سپاہی محمد سفیان ڈیرہ اسماعیل خان ءُ سپاہی زین علی بہاول نگر ءِ جاہمنند اِنت۔ شہیدانی میت ءِ کل ءُ کسارت کنگ ءِ واستہ وتی بنکی ہنداں دیم دئیگ بوتگ، وہدے کہ کیپٹن محمد اسامہ بن راشد کہ گوستگیں روچ ءَ گوریچانی وزیرستان ءَ گوں ناشرکاراں تیرگواری ءَ شہید بوتگ ات، وتی ہند ءُ دمگ راولپنڈی ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف، دیمپانیں وزیر خواجہ محمد آصف، آرمی چیف جنرل عاصم منیر، بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ ہم چکلالہ گیجیرن ءَ نماز جنازہ ءَ بہر زرتگ۔ I S P R ءِ ردا ورناہانی شہادت ناشرکاری ءِ ہلاپ ءَ برجاہیں جنگ ءَ مئے جزم ءَ گیش مور ءُ مھکم کناں۔ نوکیں وامانی واستہ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ ورچوئل گپ ءُ تران ءَ مزنیں پیش رفتے بوتگ۔ I am F ءِ کارمنداں وام ءِ منظوری ءِ واستہ گرین سگنل داتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ بنشون ءِ ردا پاکستان ءُ I am F ءِ نیام ءَ ورچوئل گپ ءُ تران گوستگیں سئے روچ ءَ چہ برجاہ بوتگاں۔ پاکستان ءَ نوکیں وام پروگرام ءِ واستہ درستیں ٹارگٹس ءُ شرط سرجم کتگاں۔ مذاکرات ءِ تہا جتا جتائیں نکاتانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ کہ ایشی ءِ تہا وام ءِ کساس ءُ مدت ہواریں۔ I am F ءَ پشت کپتگیں ٹارگٹانی سرجم کنگ ءِ واستہ مرچی 10 جولائی ءَ داں وہد داتگ ات ءُ سرکار ءَ چہ لوٹ کتگ کہ لین ءُ گیس ءِ نیادانی گیش کنگ ءِ ہواری ءَ سبسڈی سرجم ءَ ہلاس کنگ بہ بیت ءُ کشاری سیکٹر ءَ ٹیکس نیٹ ءَ آرگ ءِ واستہ فیصلہ کنیں گامگیج زورگ بہ بیت۔ خیبر پختونخوا ءِ بنشہر پشاور ءَ ناشرکارانی ہلاپ ءَ سیکیورٹی فورسز ءِ آپریشن ءَ سئے ناشرکار مرگ ءِ دپار بوتگ ءُ دو پولیس کارندہ شہید بوتگ۔ پشاور ءِ دمگ حسن خیل ءَ سی ٹی ڈی ءُ پولیس ءِ یکجائی انٹیلیجنس آپریشن ءِ وہد ءَ تیرگواری ءَ چہ سئے ناشرکار جنگ بوتگاں۔ پولیس ءِ ردا مقابلہ ءِ نیام ءَ دو کارندہ ہم شہید بوتگ، وہدے کہ سی ٹی ڈی ءَ ہوار سئے کارندہ ٹپی بوتگ۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ دمگ ءَ آپریشن برجاہیں، گیشیں نفری ہم دیم دئیگ بوتگ۔ بنجاہی سرکار ءَ مشکلیں معاشی جاورحال ءِ سبب ءَ وزیر، سفیر ءُ سرکاری افسر درملک ءَ روگ ءِ واستہ اکانومی کلاس ءَ سفر کنگ ءِ پرمان داتگ۔ کابینہ ءِ فیصلہ ءَ پد ڈپٹی سیکرٹری کابینہ ڈویژن ءِ نیمگ ءَ چہ تیوگیں وزارت ءُ ڈویژنز ءِ سیکرٹریز نمدی دیم دئیگ بوتگ۔ نمدی ءَ کڈن کنگ بوتگ کہ وزیر، سفیر، ہاسیں کمکار، ایڈوائزر ءُ گریڈ 22 ءِ سرکاری افسر درملک ءِ واستہ اکانومی کلاس ءَ سفر بہ کناں۔ اے پرمان ءِ اطلاق درستیں سرکاری ادارہانی سرا بیت۔ معاشی تجزیہ کارانی ردا مزن وزیر ءَ ہاسیں بالی گراب کارمرز کنگ نہ لوٹی ءُ صوبائی وزیر ہیلی کاپٹرانی کارمرز ءَ یلہ بدیاں۔ ایشی ءَ ابید درملکی تر ءُ تاباں 7 ءُ 5 اسٹار ہوٹلاں جلگ ءِ سرا ہم بندش جنگ بہ بیت۔ پاکستانی سرکاری ڈل پابند کنگ بہ بنت کہ رہائش ءِ واستہ سرکاری سفارت خانہاں برواں۔ دری ءُ تہی ملک ءَ رینٹ ءِ سرا لگژری گاڑیانی کارمرز ہم دارگ بہ بیت، پرچا کہ چندہ ءُ وام ءِ سرا ریاست ہلت نہ کناں۔ امریکی دیمپان پینٹاگون ءَ گوشتگ کہ ٹی ٹی پی ءِ بنجلانی سرا فضائی ارش کنگ پاکستان ءِ تہی معاملہ ایں، وہدے کہ افغان سرکار ءِ ربالکار ذبیح اللہ مجاہد ءَ گوشتگ کہ افغانستان ءِ سرا ارش ءُ کاروائی زوراکی لیکگ بیت۔ Press secretary Pentagon major general پیٹ رائیڈرز ءَ گوشتگ کہ امریکہ پاکستان ءِ تہی فیصلہانی تہا دست مان نہ کاں۔ پاکستان وتی سیمسرانی پاریزگ ءُ ملک ءِ سیکیورٹی ءِ بابت ءَ فیصلہ کنگ ءَ آزاد ایں۔ وہدے کہ افغان سرکار ءِ ربالکار ذبیح اللہ مجاہد ءِ گوشگ ایں کہ افغانستان ءِ سرا ارش ءُ کاروائی زوراکی لیکگ بیت۔ اگاں پاکستان ءِ گورا ناشرکاری ءِ حوالہ ءَ ثبوت است ایں، گڑا پیش بداری، ما وت کاروائی کنیں۔ پاکستان فلور ملز ایسوسی ایشن ءَ لوٹانی منظور نہ بوگ ءِ سرا پنچ شنبے ءَ چہ بے وہدیں مدت ءَ داں فلور ملزانی بند کنگ ءِ بیہار داتگ۔ فلور ملز ایسوسی ایشن ءَ جار جتگ کہ اگاں سرکار ءَ مئے لوٹ نہ منتاں، گڑا پنچ شنبے ءِ روچ ءَ چہ سرجمیں ملک ءَ فلور ملز بے وہدیں مدت ءَ داں بند کنگ باں، وہدے کہ 10 جولائی ءَ گندم ءِ واشنگ ءُ درشگ ءَ ہوار دلوتانی چوکر ءِ سپلائی ہم بند کنگ بیت۔ چیئرمین ءَ گوشتگ کہ ظالمیں ٹیکس ءِ گامگیج کرپشن ءِ راہ ءَ پچ کنگ ءِ برابر آں۔ ایف بی آر ءِ ٹیکس ءِ نفاذ ءَ چہ آرت ءِ نیاد ءَ 8 کلدار سیرے گران بیت۔ گندم ءِ درشگ داں لوٹانی منظوری ءَ بند کنگ بیت۔ عالمی بینک ءِ نیمگ ءَ چہ یک سالے ءِ تہا پاکستان ریکارڈ 2.25 ارب ڈالر دیگ بوتگ۔ عالمی بینک ءَ گوستگیں مالی سال ءِ نیام ءَ 2.25 ارب ڈالر ءِ ریکارڈ زر پاکستان ءَ داتگ۔ ایشانی تہا پالیسی لون ءِ 350 ملین ڈالر ہوار آں۔ ملکی راجدپتر ءَ اے درستاں چہ گیش زر آں۔ عالمی بینک ءِ پاکستان ءِ واستہ کنٹری ڈائریکٹر ناجی بن حسین ءَ گوشتگ کہ مالی سال 2023-24 ءَ عالمی بینک ءِ کمک ءَ چہ ہلوکیں منصوبہانی نفاذ ءَ پدریں گہتری اتکگ۔ آزاد کشمیر ءِ نیلم ویلی شاہدگ ءِ سرا دیویلیا ءِ ہند ءَ جیپ ویل ءِ آماچ بوتگ ءُ 13 مردم بیران بوتگ۔ مسافر جیپ وادی نیلم ءِ لوات بالا ءَ چہ مظفر آباد ءَ روگ ءَ بوتگ کہ گاڑی جہلیں کنڈ ءَ کپتگ۔ ویل ءَ ڈرائیور ءَ ہوار 13 مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی تہا چار زالبول ءُ سئے زاگ ہم ہوار آں۔ پولیس ءِ ردا ویل ءِ ہال ءِ رسگ ءِ سرا ریسکیو ٹیم ویل جاہ ءَ دیم دئیگ بوتگ۔ ویل ءِ زد ءَ آیگ ءَ چہ ہندی مردم ہم ٹپی بوتگ آں۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ برگ بوگ ءَ آں۔ ہور ءِ سبب ءَ کمکی کاراں مشکلانی دیمپانی ایں، وہدے کہ ہندی مردم وتی کمک ءَ چہ ویل ءِ آماچیں مردماں در کنگ ءَ آں۔ غزہ ء اسکول ء نزیک ء پناہگیر کیمپ ء سرا برزی ارش ء 29 فلسطینی شہید و بازینے ٹپی بوتگ۔ غزہ ء جان سلامتی وزارت ء ردا جنگی بالی گراباں غزہ ء زربار ء خان یونس ء رودراتکی دمگ العہود ء اسکول ء نزیک ء پناہگیر کیمپ نشانگ جوڑ کتگ۔ ارش ء 29 فلسطینی شہید و اشانی تہا مزنیں کساسے ء زالبول و چک ہوار ء 53 مردمانی جاور نگیگیں۔ سرکاری رسانکدر ء نیمگ ء چہ شنگ کتگیں بیان ء گوشگ بوتگ کہ بے لوگ بوتگیں کہولاں اقوام متحدہ ء چیردستی ء لوکیں وانگجاہاں پناہ زرتگ۔ ورلڈ چیمپئن شپ آف لیجنڈز ء یکشلا سوبمند بوؤک ء پاکستان چیمپئنز اولی برا پروش ء آماچ بوتگ۔ زرباری افریقہ ء پاکستان 9 وکٹاں چہ پروش داتگ۔ ورلڈ چیمپئن شپ آف لیجنڈز ء ہاسیں میچ ء زرباری افریقہ ء پاکستان 9 وکٹاں چہ پروش داتگ۔ زرباری افریقہ ء ٹاس کٹتگ و پاکستان لیجنڈ ساری ء بیٹنگ ء دعوت داتگ۔ پاکستان ء 20 اوورانی تہا 4 وکٹ ء تاوان ء 210 رن جوڑ کتگ۔ ایشی ء پسو ء پروٹیز ء 18می اوور ء تہا 1 وکٹ ء تاوان ء ٹارگٹ سرجم کتگ۔ سیرل ایروی ء 57 بال ء سرا 105 رن جوڑ کتگ و ناقابل شکست بوتگ۔ جیکسن سنائے مین ء ہم 82 رنز ء مزنیں اننگز ء گوں ناٹ آؤٹ بوتگ۔ زانگ بہ بیت کہ پاکستان چیمپئنز ٹیم ء پیسرا چہ چار میچ کٹتگ و سیمی فائنل ء سر بوتگ، بلے زرباری افریقہ ء دیما پاکستان ء ایونٹ ء اے اولی پروش انت۔ ایش ات انوگیں حال۔ پہ گیشیں حالانی واستہ بچارے RFI digital news ء۔ نوں منا رحمان آزگا گوں نیوز ٹیم ء ہمراہی ء رضا بدیت۔ اللہ ء میار۔